سلام و دروت و دراہبات گلیں راجاں، گلیں چاروکانی لک منت کہ مارا ہر وقت واچ کناں، چاراں۔ دبئی، مسقط، عمان، قطر، بحرین، یورپی کنٹریاں درستاں منی طرف ہرچی منا چاری چاروکیں ہمے درستاں یعنی سلام برسی۔ مرچی ما ادا حبا انت اور حب نظارگیں صحب 7 بج کر 47 منٹ ہے۔ تو موسم باز زبردست ہیں۔ حب چوکی بلوچستان ہے، یک بارڈر ہے کہ آ سندھا ہور بیتیں۔ تو چد دیم یعنی ای تری ای نیمگا روے پورا سندھ کے، کراچی سندھ۔ اور اینگو روے پورا بلوچستان، مکران، لسبیلہ، آواران، جاؤ، ہاں۔ مرچی موسم چوشیں ای رنگا ہیں۔ شمارا موسم اپڈیٹ کو ما بلوچستان حب چوکی ہے۔ اور باقی اللہ شمارا سلامت بکن، مدام وش گل و شاد بکن۔ دنیا باز دیما شتا، ترقی۔ پیسرا وقتا یکیا بریں 40 سال، 50 سال وتی ملک نہ ایتا، ہمانگو زندگی گوازینتا ڈنا۔ مرچی باندا وجہ انٹرنیٹ انچو نزدیک کتا انسان، بس لوگا بنندو بچار۔ اور موسم سک وشیں، حب چوکی توکا موسم سک وشیں، اگر سہولت بہ بیت کرا بجلی ٹیم سرا بیایاں یا کہ مثال ہے، پرچا کہ اے ملک چو تنکیں ملکے اور دومی شی گندگی باز ہے، مگسک زیادہ بی۔ تو تئی کرا مکمل سہولت پورا ببا، موسمی حوالہ سک وشیں، زبردست ہیں۔ تنکیں نا، مثال انتظامیہ نیستیں، یعنی شریں گٹر لین نہ بنائینتا، شریں مثال سہولت نہ بنائینتا، چو جٹ بلوچی بنائینتا نا اے جاگہ۔ جو جٹ بلوچی کننتے، پورا مثال جو پلاننگ گونا نہ بیتا نا، اے ملک یک برے پدا سجا کروجگ لوٹی، پدا بندگ لوٹی، گڑا زبردستیں ملکی۔ شی موسم، شی مثال تازگی بہترین چیزی۔ اور اے اکثر دریا بار ہیں۔ اصل دریا بار شی ہم گوشت کنے دریا نزدیک ہیں حب چوکیا گڈانی ہے۔ اور نمبی ہم کم کہ محسوس بی بلے، پدا ہم یعنی چہ بدیں ملکے نہ بلے یعنی بغیر پلاننگ چہ یعنی بنائینگ بوتا۔ یعنی شر آوڑا یعنی ترا مزہ نیتی۔ یعنی سجی نظام، یعنی ہر کسا وتی وڑا طریقہ کتا، یک چیزی کہ گورنمنٹ آ چیز توکا، یعنی چیکا آ شاہینی بالیں۔ او یعنی چاروکاں من زاناں شما ہر وقت وتی لوگاں نشتگے، مارا چارے واچ کنے۔ باز دل وش بی چیزے۔ اور انشاءاللہ مئے کوشش بی ما شمارا چو اے شاہینی وڑا بلوچستان ء کنڈ کنڈ ء اگر تمے کیمرہ چم کار کن، ما شمارا پیش داریں انشاءاللہ۔